سدا ديس پرديس وسندا رهن. ڪڏهن سنڌ جي سينڌ ميري نه ٿئي، ڪڏهن موڙ تنهنجا نه مرجهائي. ته دل ٿي چاهي ساري هستي داغ لڳائڻ چاهيان ٿو. پاڻ وڃائي ڀي او پيارا توکي پائڻ چاهيان ٿو. هي جو ڪجهه به آئون ڪيان پيو، هي جو ڪجهه به آئون لکان پيو، ڪنهن تي ڪو احسان نه آ، ڌرتيء جو هي قرض آ جيڪو آئون چڪائڻ چاهيان ٿو. محبتي ميڙي سڀ ڳوٺ ٻڌجي هيڪڙو، تني جي ويڙهي پاڻ ئي ايندو بادشاهه. مون جڏهن به ڪو ڏيئو جلايو آ، زور ڪيڏو نه هوا لڳايو آ. هڪڙو ئي ماڻهو اچڻو آ پر مون سڄو گهر کڻي سجايو آ. هر شخص شهر سمجهو هر دل بازار آهي. ڪيڏو غمن ڪمن جو هت ڪاروبار آهي. استاد ۾ بظاهر ته ڪا به خوبي ڪونهي. هڪ حسن جو پوڄاري ٻيو سنڌ يار آهي. ڄايون مائرون صديون صالحن معاشر جي ميدان ۾. تني ڏاج ملن، باقي ويچارن ڄڻيندي ڄمار وئي. فيض رهبر کان پني وٺبو آ، جو سمجهو ته هي حق آ اسان جو، سو حق دشمن کان ڇني وٺبو آ. سين ڄڻ ته خودڪشي ڪئي سين. ترڪ مئي ڪشي ڪئي سين، ڄڻ ته خودڪشي ڪئي سين. هن چيو ته ٻار آهين، ايتري سادگي ڪئي سين. رنگ هڻي وارن کي عمر سان ٺڳي ڪئي سين. هوا کلي پئي اڃا چڳن ۾ اڏار آهي بهار آهي. هوا گهلي پئي اڃا چڳن ۾ اڏار آهي بهار آهي. اڃا ته جهومي پيو صنوبر ٽڙي پيو ديودار آهي. اڃا به پياريون اچن وڃن ٿيون محبتون مرڪ کي مڃن ٿيون. اڃا ٿيو نه آ جام خالي، اڃا اکين ۾ خمار آهي. اڃا گلابن شبنمي پياليون ڀري پيئون ٿا. اڃا گلابن شبنمي پياليون ڀري پيئون ٿا، ڀري پيئون ٿا. اڃا ته مئي ۾ خمار آهي، اڃا جواني وئي نه آهي، اڃا اڃا ته مئي ۾ خمار آهي. اڃا محبت موئي نه آهي، سڳو به آهي، سوئي به آهي. اڃا به ياري ڪشيدڪاريء سان نئين اڻت جيان پيار آهي. اڃا گهٽائون اچن وڃن ٿيون، اڃا به ساڻ هلي رهيو آ. اڃا به بوندون وسن پيون دل اڳي جيان آبشار آهي. اڃا اکين ۾ گليل آهي، اڃا پري کان پکي چٽي ٿي. اڃا اکين ۾ گليل آهي، اڃا پري کان پکي چٽي ٿي. گنهگارو ائين نه سمجهو ته هيل پرهيزگار آهي. کامان، پچان، پڄران، لڇان ۽ لوچان. کامان، پچان، پڄران، لڇان ۽ لوچان، تن ۾ تئونس پرينء جي پيان نه ڍاپان، جي سمنڊ منهن ڪيان ته سرڪيائي مٿي. ته جر ٿر تک تنوار، وڻ ٽڻ ڀائي هيڪڙي. جر ٿر دک تنوار، وڻ ٽڻ ڀائي هيڪڙي. سڀئي شهه ٿيا سوريء سزاوار، همه منصور هزار، ڪهڙا چاڙهيو چاڙهي. ڪي ڪي ماڻهو بعد مرڻ جي ياد نه ڪنهن کي ايندا آهن. ڪي ڪي ماڻهو بعد مرڻ جي ياد نه ڪنهن کي ايندا آهن. ڪي ڪي ماڻهو تاريخن ۾ نقش اتاري ويندا آهن. ڪي ڪي ماڻهو ڪرسيء ڪارڻ قوم ڪهائي ويندا آهن. ڪي ڪي ماڻهو قومڻ جي ڪارڻ پاڻ ڪهائي ويندا آهن. ته ڦريا به ناهيون، ڦريا به ناهيون، اڃا ڪنهن اگهه ۾ گهريا به ناهيون. ڦريا به ناهيون، ڦريا به ناهيون، اڃا ڪنهن اگهه ۾ گهريا به ناهيون. ڪڏهن نه وڪجڻ وڏي آ قيمت، انهيء کان مٿي ڪو ملهه ئي ناهي. گهڻا ويا وڪجي، گهڻا ويا لکجي، اسان اڃا تائين تريا به ناهيون. اسان جو ماضي اوهان جي اڳيان، اسان جو حال اوهان جي سامهون، جتي اوهان آ ڇڏيو بيهاري، چڪاسي ڏسو تان چريا به ناهيون. اسان جو پورهيو اوهان تان گهوريو، اوهان جو گهورڻ اسان لاء گنج آ. مگر اوهان جي هينئين ڪا حافظ اڃا الائي ڇو گهريا ئي ناهيون. ڦريا به ناهيون، ڦريا به ناهيون، اڃا ڪنهن اگهه ۾ گهريا به ناهيون. جس ديس ڪي مظلوم عورت پي هر روز تشدد هوتا هي. جس ديس ڪي قاتل غنڊو ڪو اشراف ڇڙا لي جاتا هي. جس ديس ڪي ڪورٽ ڪچهري مين انصاف ٽڪو پي بڪتا هو. جس ديس ڪا منشي قاضي ڀي مجرم سي پوڇ ڪي لکتا هو. جس ديس ڪي چپي چپي پي پوليس ڪي ناڪي هوتي هون. جس ديس ڪي مندر مسجد مين هر روز ڌماڪي هوتي هون. جس ديس مين بجلي پاني ڪا فقدان حلق تڪ جا پهچي. جس ديس مين آٽي چيني ڪا بحران فلڪ تڪ جا پهچي. جس ديس ڪي هر چوراهي پر دو چار ڀڪاري ڦرتي هون. جس ديس ڪي جس ديس مين روز جهازون سي امدادي ٿيلي گرتي هون. جس ديس مين غربت مائون سي بچي نيلام ڪراتي هو. جس ديس مين غربت مائون سي بچي نيلام ڪراتي هو. جس ديس مين دولت شرفا سي ناجائز ڪام ڪراتي هو. جس ديس ڪي عهديدارون سي عهدي نه سنڀالي جاتي هون. جس ديس مين سادي لوگ انسان وعدون پي ڊالي جاتي هون. اس ديس ڪي هر هڪ ليڊر پر سوال اٺانا لازم هي. اس ديس ڪي هر هڪ حاڪم ڪو سولي پي چڙهانا واجب هي. هر ڪا مد نه مڌ پيئڻ جي، ڪاڪا رتا رت ڏيڻ جي، هر ڪنهن ڪک نه ڪانئر ڄمندا، ڪاڪا بک سرواڻ ڄمڻ جي. ته الا پن مرن، هڪ سوريو ٻيو ڏاتار، هو گهڙيو پوي ڪٽڪ ۾، هو اڙين لاء آڌار، توڻي مٿن بار، ته ٻانهون ڏين ٻڏندن کي سا. جڏهن به يار هنج ۾ مٿو رکي هئاسين ستا، تڏهن هو دار سڏ ڪيو ۽ بار بار سڏ ڪيو. اسان ڪنائي سڏ اهو عقل سان گڏ ڏني هڪل نه دير ٿي ڪا پل به پل. اسان سموريون چاهتون ۽ لذتون اتاهه پيار سڀ ڇڏي حسين يار سڀ ڇڏي بسر خوشي گنوائي آ اي ديس تنهنجي راهه ۾ هيء زندگي سهاري آ. اسان جي لهوء جي ڪري آزاد تون جي ٿي وڃين ۽ شاد تون جي ٿي وڃين. ٻيو اسان کي کپي به ڇا؟ ازل جي انهيء خوشيء ڪارڻ هي ڪنڌ ڪو ڪپي ته ڇا؟ هي ڪنڌ ڪو ڪپي ته ڇا؟ يقيناً.